شەرقىي تۈركىستاندىكى داڭلىق سەنئەتكار، ئارتىس ۋە ئاۋاز ئارتىسى قەييۇم مۇھەممەد خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى تەرىپىدىن سوتلانغان ۋە 15 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. بىر نەچچە يىل بۇرۇن تۇتۇپ كېتىلگەنلىكى مەلۇم بولغان سەنئەتكارنىڭ ئاقىۋىتى باشقا زىيالىيلارغا ئوخشاشلا ئەندىشە قوزغاپ كەلگەن ئىدى. قەييۇم مۇھەممەد ئۇيغۇرلار ئارىسىدا ناھايىتى ئالقىشقا ئېرىشكەن سەنئەتكار ئىدى. ئىگىلىنىشىچە، قەييۇم مۇھەممەد ئاخىرقى قېتىم قەشقەردىكى ھېيتگاھ فىلىمىدا رول ئېلىپ، ياخشى باھاغا ئېرىشكەن. ئۇيغۇر سىياسىي قانۇن لايىھىسى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە قايتىدىن ئوتتۇرىغا قويۇلدى. كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيو بۇ قانۇن لايىھىسىنى قايتا تونۇشتۇرغانلىقى مۇناسىۋىتى بىلەن تىۋىتتېردا ئېلان قىلىنغان باياناتىدا مۇنداق دېگەن: بۇ ھەر ئىككى پارتىيە ئەزالىرىنىڭ قوللىشىدىكى قانۇن لايىھىسى ئامېرىكىنىڭ ئامېرىكا ۋە باشقا دۆلەتلەردىكى ئۇيغۇر دىياسپوراسىنى قوللىشىنى ئاشۇرىدۇ. شۇنداقلا خىتاي كومپارتىيىسىنىڭ قولىدا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە ئۇچراۋاتقان ئۇيغۇرلارنىڭ شارائىتىنى ياخشىلاشنى تەشەببۇس قىلىدۇ. ماركو روبىيو كېڭەش پالاتا ئەزالىرىنى بۇ قانۇننى قوللاشقا چاقىرىپ مۇنداق دېگەن: خىتاي كومپارتىيىسى ئۇيغۇرلار ۋە باشقا مۇسۇلمان مىللەتلەرگە ئىرقىي قىرغىنچىلىق ۋە كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىدىن ئىبارەت يىرگىنچلىك ئىشلارنى قىلماقتا. خىزمەتداشلىرىمىزنىڭ بۇ قانۇن لايىھىسىنى تېزدىن ماقۇللىشىنى تەلەپ قىلىمەن. تۈركىيەدىكى ئاتا ئىتتىپاقىنىڭ پىرېزىدېنت نامزاتى سىنان ئوگاننىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملىرى ھەققىدە قىلغان سۆزى نارازىلىق قوزغىدى. ئۆزىنى تۈرك مىللەتچىسى دەپ تونۇشتۇرىدىغان سىنان ئوگان پۈتۈن دۇنيانىڭ نەزىرىدە يۈز بەرگەن ئۇيغۇر قىرغىنچىلىقى توغرىسىدا «ئۇ يەردە كۆپتۈرۈلگەندەك زۇلۇم يوق» دېدى. ئۇيغۇر ھەرىكىتى بايانات ئېلان قىلىپ، ئوگاننىڭ سۆزلىرىگە رەددىيە بەردى. باياناتتا 2022-يىلى 31-ئاۋغۇستتىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئالىي كومىسسارىنىڭ دوكلاتىدا ۋە 2021-يىلى 12-ئاينىڭ 9-كۈنى ئەنگلىيەدىكى مۇستەقىل سوت مەھكىمىسى چىقارغان قاراردا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشلىرىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈرىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغانلىقى ۋە 10 دۆلەت پارلامېنتىنىڭ بۇنى ئېتىراپ قىلغانلىقى تەكىتلەندى. سىنان ئوگاننىڭ شەرقىي تۈركىستان ۋەزىيىتىنى ئامېرىكىنىڭ ئىستىخباراتىغا باغلاپ چۈشەندۈرۈشىگە نارازىلىق بىلدۈردى. فرانسىيە پىرېزىدېنتى ئېممانۇئېل ماكرون خىتاينىڭ پارىژدا تۇرۇشلۇق باش ئەلچىسى لۇ شيايىنىڭ سابىق سوۋېت ئىتتىپاقى دۆلەتلىرىنىڭ ئىگىلىك ھوقۇقى مەسىلىسى ھەققىدىكى سۆزلىرىگە ئىنكاس قايتۇردى. بېلگىيەدە شىمالىي دېڭىز باشلىقلار يىغىنىغا قاتناشقان ماكرون خىتاي باش ئەلچىسى لۇ شيايىنى تەنقىدلەپ مۇنداق دېدى: «مېنىڭچە، بۇ خىل ئىبارە ئىشلىتىش بۇ دىپلوماتنىڭ ھەددى ئەمەس.» خىتاينىڭ ئاينى تەكشۈرۈش پروگراممىسىنىڭ باش لايىھەلىگۈچىسى ۋۇ ۋېنرىننىڭ خىتاي باشچىلىقىدىكى خەلقئارا ئاي تەتقىقات پونكىتى قۇرۇلۇش پىلانىنى ئېلان قىلىپ، دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى تەشكىلات ۋە ئالىملارنى بۇ پروگراممىغا قاتنىشىشقا تەكلىپ قىلدى. ۋۇ سەيشەنبە كۈنى خىتاينىڭ شەرقىدىكى ئەنخۇي ئۆلكىسىنىڭ مەركىزى خېبېيدە ئۆتكۈزۈلگەن خەلقئارالىق ئالەم چارلاش يىغىنىدا سۆز قىلدى. ۋۇنىڭ چۈشەندۈرۈشىچە، بۇ پونكىتنىڭ ئاساسىي مودېلى 2030-يىلى ئەتراپىدا تاماملىنىدىكەن. قازاقىستاندا چىقىدىغان ئاستانە ۋاقتى گېزىتى تورىنىڭ 25-ئاپرېل كۈنى خەۋەر قىلىشىچە، قازاقىستان ئاستانە جىنايى ئىشلار ئالاھىدە سوتى قازاقىستاننىڭ سابىق باش مىنىستىرى ۋە كېيىن دۆلەت خەۋپسىزلىك كومىتېتى رەئىسى بولغان كەرىم مەسىموۋنى ۋەتەنگە ئاسىيلىق قىلىش، ھوقۇقىدىن قالايمىقان پايدىلىنىش، زورلۇق كۈچ بىلەن ھاكىمىيەتنى تارتىۋېلىشقا ئۇرۇنۇش قاتارلىق جىنايەتلەر بىلەن ئەيىبلەپ، 18 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلغان. سوت يەنە ئۇنىڭ بارلىق مال-مۈلكىنى مۇسادىرە قىلغان. 10 مىليارد ئاقچا، 24 مىليون دوللارنى قايتۇرۇشنى تەلەپ قىلغان.